warlaji kama dalla alayhi tankiru shifa hande ana hande shifa do wari fihi shifa'un linnas aw likulliha mallaka lakul gunjifu aywa bi damimatihi ila ghayrihi to ho injubrido mo bi di hatana murum agulu wa bidunha bi niyyatihi sharhowi hande jubri man fere mudum boto goddo wadi anniya o gad amara bihi rasulullah sallallahu alaihi wasallam annabi umri hande hoy go jumri dum man satlaga alayhi bannahu on moredu mudum yofti mana molatti hande doggere nangidum rawahu shay'an shaykhan inna fi zalika anduko wona dum la ayatan lum aya li qaumin yimbe yatafakkaruna numan be fi sunnihi kugal ma ko ta'ala bangido mana man surol ngoldo be don biya suratul nahl nyaaki dum dum nonde der nonde bubi nonde der nonde bubi lakin jaram nyaaki di ngaddata burdan hande jaram ji kala di fu nyaaki dum dabare wajum be bi kala ko wada fu burnal fu do ngara dum kuje nay aw be do cendal dum gebe nay bana jonta julo do ngi gebe nay ne mari amma nyaaki sare mu dum burnal fu jeego tawada jeego wara bo fota kalkal wara bo fota kalkal idan do wahyu ban wala se ko en andi kala kurgundi fu halis dido don ko eteno nyaaki bo to en pa lortake en paami ko di nyaamata ni faamtinan en ase do kurgun warata ha maaji ban kala pindiji fu nyaaki nyaaman idan pindi na gori na didi na tati na nay en andi lekki kaza hebe ngadanu be kaza kaza hebe kala ka nen kam Allah mofti dum fu welni dum her nyaaki dido idan do haabi adamaajo marro hakkilo kam kullan ase jawmirawo odon kan ko fere ma ko heni rewego kanjum inna fi zalika la ayatan li qaumin yatafakkarun fi sunnihi ta'ala na wallahu khalaqakum wa lam takunu shay'a thumma yatawaffakum inda inqida'i ajalikum wa minkum man yuraddu ila ardhalil umur su min al haram wal haram لكي لا يعلم بعد علم شيئا قال إكرمة من قرأ القرآن لم يسد بهذه الحالة إن الله عليم بتدبير خلقه قدير على ما يريد الله تبارك وتعالى والله ألا شنين أوه خلقكم سجوا ولم تكونوا شيئا ولا تاكل هنا بل ألا شنين إنا خلقنا الإنسان من نطفة أمساج نبتليه نعم هل أتى على الإنسان هين من الدهر لم يكن شيئا مشكورا نعم إذن أنت نتاكن هنا ثم يتوفاكم ألا شنون ما أين تونين دنك ضائتمك آجاركم أجل جمودون ومنكم درمودون من يتعلى أرز للأمر هارك لنقرنا أي أخصوا ليس أمور من الحرم نيو والخرف هندي سندرق بها كيلو أي لكي لا يعلم حالته أنت بعد علم باو أندر شيئا هنا قال إكرمة إكرمة فكرة جميع باسوي قرأ القرآن جنقر القرآن ولم يسر بهذه الحالة ياتا ورتتا هيا كين هندي ورتا جهدتا الخرف جهدتا جهدتا نها ورتا أندا كورو إن الله أنه الله شندو عليم أندر بتدبير هلقه دورا قوتا قال ماكو قدير أباور على ما يريده كأمويل wala sekko hande bi adamajo lorne ha arzalul umr ha ragare ngurndam ha warta anda ko dume hunde de annabijo meden sallallahu alayhi wa sallam molti allahumma inni a'udhu bika min alhammi wal hazan wa min al'ajzi wal kasal wa min aljubni wal buhl wa min alghalabati ad-dayn wa qahri ar-rijal allahumma inni a'udhu bika min alhammi wa a'udhu bika min algharaqi wal kharaqi wal harami wa a'udhu bika na'am min an arud an uradda ila arzalil umr idan lorne goni ha bi adamajo jori tado kanjum man annabi jo meen sallallahu alayhi wa sallam mol takedum kadi nen kam dum hunde mol tetende na wallahu baddala ba'dukum ala ba'din fi rizq faman alladhina buddilu bi raddi rizqin ala ma malakat aymanuhum fahum fihi sawa na aba bi ni'mati llahi yajhadun والله جعل لكم من أنفسكم أزواجا وجعل لكم من أزواجكم بنين وحفدة ورزقكم من الطيبات أفبالباطل يؤمنون وبنعمة الله هم يكفرون ويعبدون من دون الله ما لا يملك لهم رزقا من السماوات والأرض
من السماوات والأرض شيئا ولا يستطيعون فلا تضربوا لله الأمثال إن الله يعلم وأنتم لا تعلمون. الله فضل بعضكم على بعض في الرزق فمنكم غني وفقير ومالك ومملوك فما الذين فضلوا أي الموالي براد رزقهم على ما ملكت أيمانهم أي بجاهلي على ما رزقناهم من الأموال وغيرها شرك بينهم وبين مماليكهم فهم على المماليك والموالي فيه سواء شركاء المعنى ليس لهم شركاء من مماليكهم في أموالهم فكيف يجعلون بعض مماليك الله شركاء له أفبنعمة الله يشهدون يكفرون حيث يجعلون له شركاء. الله تبارك وتعالى قل لدلائل ربوبيته وي والله التي فضل كان كبرني بعضكم يوغا مورن على بعض دو يوغا في الرزق ها رزقو فمنكم در مورن غني جيني تيب وفقير لافبه ومالك امرد ومملوك امراد إن عندي ولو كانت الأرزاق تجرى على الهجا هلكنا إذن من جهلهن البهائم عندي در حكي لنن من دكرا نوم ويفو رزقو مورن كم نين كم دباجي كم كبتانو كنياما إذن لم تنديقو ألا تندو توا قطو هما كيجو e amma ce da kawarin mari na'am tawa goddo bu hakkilo fu ko o nyama o wala idan Allah ce don waddala ba'dakum ala ba'din fi rizq hande hado hakkilo be dokiranno himbe kam den kam wodbe kam kibatano ko dum idan dum cendigo Allah ce don idan wadgo banido hollugo Allah ce don kanko on subata wada ko yidi kamal ladina fuddilu lattakin men burnabe ayal mawali marabe be biradi be lortan be rizqi rizqu ma be ala ma malakat aymanum dum ko nyama e mari أي بجايلي وروبي ما رزقناهم من دسك من الأموال جولة وغيرها تنمن شركة بينهم بحوت يكون بين ممالك من بماري فهم أي الممالك والموالي فيه سواء بفتن شركاء والمعنى ليس فيه ليس لهم شركاء بقلاك وتدراو من ممالكهم بماري هرمارا في أموالهم جولة ما بيه الله شنوي إذا دين كم فكيف يجعلون نيه فرق بين قتا بعض يوغا ممالك الله مرابي الله شنو شركاء له حندي بهوتي ترابي كم بوودي كو مري بي الله شنو فانا بيتا هلا بيك لا الا شريكا هو لك تملكه وما ملك نعم الله تبارك وتعالى اف بنعمه الله يلي كنعم الله شنو يجحدون بجنكر اي يكفرون كفرانتو حيث يجعلون له بغنا شركاء هوتي ترابي والله جعل لكم من أنفسكم أزواجا فخلق حواء من ظل آدم وسائر النساء من نطف الرجال والنساء وجعل لكم من أزواجكم بنين وحفدة أي أولاد الأولاد ورزقكم من الطيبات من أنواع الثمار والحبوب والحيوان أفبالباطل أي أسنم يؤمنون وبنعمة الله يكفرون بإشراكهم. الله سبحانه وتعالى وي والله الله شنيدو شعر لكم ورنيون من انفسكم ديغا كو امورن اسواجا تيري ترابي ترهوي فخلق هوا وتجي هوا من ظل بيتشل ادم النبي ادم وسائر النساء نتان ربي هو تجي روم من نطفه في نطفه الرجال وربي والنساء ربي وجعل لكم ورنيون من اسواجكم تيري ترابي مورن بني نبي بوربي وحفظتا اتاري رابي اولاد الاولاد بيبي بيبي ورزقكم الله شنو رزق من الطيبات شنيدي من انواع نونج الثمار بندلوج والحبوب الغوريج والحيوان الدباجي اف بالباطل يلك بفور كنجوني السلام لورو يؤمنون بانت وبنعمه الله نعم الله شنو بو هم كم به يكفرون بكفرانتو باشراك هوتن بو الله شنو ويعبدون من دون الله اي غيره ما لا يملك لهم رزقا من السماوات بالمطر والارض بالنبات شيئا بدل من رزقا ولا يستطيعون ان يقدرون على شيء وهو الاصنام. الله سبحانه وتعالى ويعبدون هيثر ويعبدون دواء من دون الله غاي الله شنو عن غيره ما لا يملك لهم كمرنايب رزقا رزق من السماوات اسمنجي بالمطر تبو والارض يرزقوا بالنبات فنغو مرناي شيئا كودومي بدل من رزقا ولا يستطيعون مباوتا ما يقدرون على شيء وهم الاصنام كم بيوني لبي. فلا تضربوا لله الامثال فلا تجعلوا لله اشباها تشركونهم به ان الله يعلم ان لا مثل له وانتم لا تعلمون ذلك.
الله تبارك وتعالى وي ولا تضربوا لله الامثال تاغارني الله تندو قد مثالوجي اي لا تجعلوا له تاغارني اشباها نندو تشركونهم به بكوتن تنمو ان الله ان الله تندو يعلم ان الله مثله ولا يرو وانتم ان لا تعلمون ان الله ضرب الله مثلا عبدا مملوكا لا يقدر على شيء ومن رزقناه منا رزقا حسنا فهو ينفق منه سرا وجهرا هل يستوون الحمد لله بل اكثرهم لا يعلمون وضرب الله مثلا الرجلين احدهما ابكم لا يقدر على شيء لا يقدر على شيء وهو كل على مولاه اينما يوجه لا ياتي بخير هل يستوي هو ومن يامر بالعدل وهو على صراط مستقيم ضرب الله مثلا ويبدل منه عبدا مملوكا صفه تمييزه من الكفر فانه عبد الله لا يقدر على شيء لعدم ملكه ومن نكر موصوفا اي وغرا رزقناه منا رزقا حسنا فهو ينفق منه سرا وجهرا اي يتصرف فيه كيف يشاء والاول مثل الاصنام في عجزها وضعفها والثاني مثله تعالى القادر على كل شيء هل يستوون اي هل عبيد العجز والحر المتصرف لا الحمد لله وحده بل اكثرهم اي اهل مكه وغيرها لا يعلمون ما يسيرون اليه من العذاب فيشركون الله سبحانه وتعالى ضرب الله مثلا على شنو ودي بندل ويبدل منه عبدا مرار مملوكا مرار صفه تميزه عن الحر في غماكم مملوكا دو صفه عند شندن كما هادمو فانه كنكو عبد الله كذلك ان بي عبدكم افوبه كاوتي لكن ويغو مملوكا دو غا حسن نرمو بيديمو لا يقدر مرار واوتا على شيء دو هوده لادم ملكي سين مرغو ماكو اودو ومن وينكر موصوفا اي حرن اديمو رزقناهم من رزقهم من نادي غتو امي رزق رزق حسنا بودو فهو ينفق منه ان كودو نيملا رزق سرا سري وجهرا نوانغي اي يتصرف فيه ويل ترم كيف يشاء نو موي وي والاول ارنكم مثل الاصنام مثال لور والثاني دو مثله تعالى مثال اللتين دو هل يستوون يفتن اي العبيد والعجزه مرابي هندي تمبو بي والحر اديمو المتصرف بريدو لا الحمد لله يتورونني الله تن وحده فير مولم بل اتو اكثر غدو ما بي اهل مكه تيم مكه لا يعلمون بان ما يسيرون اليه كو جاهر تن مولم كو جا تم يا غير مولم من العذاب ينغدا فيشركون كان جوود بي كوتنت الله تن لو وضرب الله مثلا ويبدل منه رجلين احدهما ابكم ولد افرس لا يقدر على شيء لأنه لا يفهم ولا يفهم وهو كل أي ثقيل على مولى ولي أمره أينما يوجه ويصرفه لا يأتي منه بخير أي بشيء نافع وهذا مثل الكافر هل يستوي هو الأبكم المذكور ومن يأمر بالعدل أي ومن هو ناطق نافع للناس حيث يأمر به ويحث عليه وهو على صراط أي طريق مستقيم وهو الثاني المؤمن لا وقيل هذا مثل لله تعالى القادر على كل شيء المستحق للعبادة وحده والأبكم مثل الأصنام التي لا تضر ولا تنفع والذي قبله في الآية مثل الكافر والمؤمن الله تعالى الله تبارك وتعالى وي وضرب الله مثلا التي في بلل ويبدل منه رجلين وربيدو احدهما غوتو مبي ابكم فهو ولد ودانا ما اخرس فهو لا يقدر وواوت على شيء كودوم لانه كم كانكو لا يفهم افامتا ولا يفهم افامنتا وهو كانكو kallun o teddega sagilu o teddu ala maulahu do waliyu amrihi kettinido fi mako ayna ma yuwajjihu koti o firlitimo huccitimo la yaati min huwa dandamo bi khairin khairu yanja wa huwa hadha mathalu alkafir do misalu kafiro hal yastawi huwa yeli ka o fodan kanko wa yala kam pa ho alwadhkuru inna do
ومن يأمر أمرا بالعدل أدلاكو أي ومن هو ناطق ونبلوان نافع للناس نفوهم به حيث يأمر به وأمره عنده ورينه ويخث عليه وسنة دورون وهو كم يمو على سراد نتن طريق الله والمستقيم بوشنغل وهو الثاني كن كون دب المؤمن المؤمنين جو لا فتدا فقيل هذا مثل لله والأبكم للأسنام بيا مرد مثال الله شندو فهو أول لورو والذي قبله في الكافر والمؤمن كآرت نبو الله شندو أني مثاله وبيا دماج مؤمن وبيا دماج كفيرو نعم ولله غيب السماوات والأرض وما أمر الساعة إلا كلمه البصر أو هو أقرب إن الله على كل شيء قدير والله أخرجكم من بطون أمهاتكم لا تعلمون شيئا وجعل لكم السمع والأبصار والأفئدة لعلكم تشكرون ألم يروا إلى الطير مسخرات في جو السماء ما يمسكهن إلا الله إن في ذلك لآية لقوم يؤمنون ولله غيب السماوات والأرض أي علم ما غاب فيهما وما أمر الساعة إلا كلمح البصر أو هو أقرب منه لأنه بلمز كن فيكون إن الله على كل شيء قدير الله تبارك وتعالى ولله ودني ألا شندو غيب السماوات كويرنها أسمان جوال أرض يلزي أي علم أن ما غاب فيهما كويرنها إلو ديدي وما أمر الساعة في درجة لكن إلا كلمه البصر سيبا لبتان ديتاري أو هو أقرب من لب كبرة منه لأنه بلفزكم لتنويكم فيكون لتو إن الله أنه لشندو على كل شيء دوك له نفو قدير وباور والله أخرجكم من بطون أمهاتكم لا تعلمون شيئا الجملة حال وجعل لكم السمع بمعنى الأسماء والأبصار والأفئدة القلوب لعلكم تشكرونه على ذلك فتؤمنون الله تبارك وتعالى والله جوم راوه أخرجكم كم كورتني من بطون أمهاتكم ديري دادي رابي مورن لا تعلمون أن عند شيئا كودمي الجملة حال ياكم وجعل لكم ورنيون السمع نرودي بمعنى الأسماء نرودي والأبصار يجد والأفئدة تعبير القلوب لعلكم حقيقة ورن به تشكرونه ان جئتموا على ذلك فتؤمنون نؤمنون الم يروا الى الطير مسخرات اي مذللات للطيران في جو السماء اي الهواء بين السماء والارض ما يمسكهن عند قبض اجنحتهن او بسطها ان يقعن الا الله بقدرته ان في ذلك لايات لقوم يؤمنون والايات هي خلقها بحيث يمكنها الطيران وخلق الجو بحيث يمكن الطيران فيه وإمساكها الله تبارك وتعالى ألم يروا يلي كبين جئتان إلى الطير تولي مسخرات التناد مذللات التناد للطيران فيركي في جو السماء هاسل أسماء أي الحواء بين السماء أكون أسماء والأرض يلزي ما يمسكهن ولا كجوتو دي اندا غضي ان نهجين يا وقت دي موبتدا هاندي بيلي جي ماجي وات بس دي هاي ايتي غو بيلي جي دي ان يقا انا دي اوكو هير لزي الا الله سي الله شنو بي قدرتي با ودي مودوم ان في ذلك ان كون ورا دوم ايات ايات لي قوم يمبي يؤمنون نودينن بي نا هي خلقها تغودي بحيث يمكنها هبنتن دي طيران فيرغو وخلق الجو يتغو سلكا بحيث يمكن الطيران فيه هبوت هاندي فير هيردون wa imsakuha enangu godi kan jidido indo atako na wallahu ja'ala lakum min buyutikum sakanan wa ja'ala lakum min junudil an'ami buyutan tastakifunaha yawma dhalikum wa yawma iqamatikum wa min awsabiha wa awbariha wa ash'ariha afathan wa mata'an ilahin والله جعل لكم مما خلق ظلالا وجعل لكم من الجبال أكنانا وجعل لكم
وجعل لكم سرابيل تقيكم الحر وسرابيل تقيكم بأسكم كذلك يتم نعمته عليكم لعلكم تسلمون. والله جعل لكم من بيوتكم سكنا أي موضعا تسكنون فيه وجعل لكم من جلود الأنعام بيوتا كالخيام والكباب تستخفونها للحمل أي يخف عليكم حملها يوم ظعنكم أي سفركم ويوم إقامتكم ومن أصوافها أي الغنم وأوبارها أي الإبل وأشعارها أي المعز أثاثا لبيوتكم كبسط وأكسية ومتاعا تتمتعون به إلى حين تبلى فيه. الله سبحانه وتعالى والله ألا شندؤه جعل لكم كان كورا من بيوتكم شوري مولون سكنا جوني موضع النكور تسكنون فيه جوردون هرمورو وجعل لكم ورني من جلود لرع الأنام من ردي بيوتا شوري جرهوي كالخيام بن ليماجي والقباب ليماجي تسخفونها لكويت تولون للحمل دونغل يوم ذانكم يند إغو غمورون ويوم إقامتكم يند جولا غمورون ومن أسوافها سوفو جماجي أيال غنم بالي wa awbariha wa barman kanju woni lebre hande dabba gelodi wa ash'ariha e gasaji mum ayal mais bi athasan hande mata an beltinari li buyutikum chudi modon kabusulin bana be itte wa aksetin e kolte wa mata an dum beltinari tamata matta una bihi beltinar rolun ilahiin ha nokure yabla fihi dum hidata. والله جعل لكم مما خلق من البيوت والشجر والغمام ظلالا جمع ظل تقيكم حر الشمس وجعل لكم من الجبال أكنانا جمع كن وهو ما يستكن فيه كالغار والسرب أي البيت في الأرض وجعل لكم سرابيل أمسى تقيكم الحر أي والبرد أيضا وسرابيل تبيكم بأسكم أي حربكم أي الطعن والضرب فيها كالدروع والجواشن وهي أيضا نوع من الدروع كذلك كما خلق لهذه الأشياء يتم نعمته في الدنيا عليكم بخلق ما تحتاجون إليه لعلكم يا أهل مكة تسلمون توجدون. الله تبارك وتعالى والله ألا شندوه جعل لكم كنك ورنيون mimma khalaqa ko tagi minal buyuti chuudi washajari e ledde wala ngamami e dule zilalan dowle jamu zillin oyi tagi kum reena on harrangulenga shamsi nange waja'ala lakum allati nawarnu minal jibali ko seje aknanan chuudi jamu kinnin o ho mayu sakannu fihi ko de etra murum kan gari bana lon wasirbi lawo waja'ala lakum allati nawarani on sarabila don lokkeje ay gumusan toggoje tagi kum denande on al harrangulenga ay wal barde e feewol wa sarabila e toggoje godde dollokeje godde tagi kum denande on ba'asakum habre modon harbakum ay atwan wa darb fiha kadru ibada sulke wal jawasini e hande jawsanuje nonen der nonen sulke kadhalika banni kama khalaqa hadhihi al ashya bana allati tagali on hande kujede yutimmu ni'matahu alaykum allati utiminanta ni'amum do modon fi dunya ha dunya bi khalqi tagoma tahtajuna ilaykum muktarun لعلكم حقيقة أولون يا أهل مكة تسلمون ونجلم ما أي توحدون ونقود ما ألا شنيدو فإن تولوا فإنما عليك البلاغ المبين يعرفون نعمة الله ثم ينكرونها وأكثرهم الكافرون ويوم نبعث من كل أمة شهيدا ثم لا يؤذن للذين كفروا ولا هم يستعتبون وإذا رأى الذين ظلموا العذاب فلا يخفف عنهم ولا هم ينذرون. فإن تولوا أي أعرضوا عن الإسلام فإنما عليك يا محمد البلاغ المبين الإبلاغ البين وهذا قبل الأمر بالقتال. الله تبارك وتعالى باو لم لم نيما جديدو en bino surol gol dum suraawol neemaaji Allah cendo finditini hakkilo bibbe adama en do kujede be burde heddugo be mabbe e dum modde der modde Allah cendo bo fa in tawallu to a'radu bi do ilaki anil islam dinan silama
فإنما عليك أن دوني دوما يا محمد البلاغ جتنك المبين بانغوك أي الإبلاغ جتنك البين بانغوك شرهوي وهذا قبل الأمر بالقتال دو ديغا الله تن عمرايمو حبابي مابي يعرفون نعمة الله أي يقرون بأنها من عنده ثم ينكرونها بإشراكهم وأكثرهم الكافرون الله سبحانه وتعالى يعرفون هيفر مكة بأندي نعمة الله نعمة الله تنيدو أي يقرون بأنها نعمة جدي من عنده ديغا ماكو ثم ينكرونها للجنكرة بإشراكهم هوتنكو الله تنيدو وأكثرهم بوكما بفو الكافرون هيفر بي واذكر يوم نبعث من كل أمة شهيدا هو نبيها يشهد لها وعليها هو يوم القيامة ثم لا يؤذن للذين كفروا في الإجزاء ولا هم يستعتبون لا يطلب منهم العتبى أي الرجوع إلى ما يرضى الله أي لا يسترضون باستجابة طلبهم الرجوع إلى الدنيا ليعملوا صالحا الله تبارك وتعالى واذكر صفتنا على النبي يوم نبعث من يندبين أمينتا من كل أمة كلا أمة تعرفوا شهيدا شهدوا هو نبيها كنوني أن نبوج أمة ترنه يشهد لها أسيدا نونه فهند ننوتني هو عليها أسيد دوماره ونده سيوني وهو يوم القيامة نيند جرنغل ثم لا يوثن دين دونغانتاك للذين بين كفروا هفر به في الإسزار يلجداغو وان الله شندوي ولا يؤذن لهم فيعتذرون ولا هم بلتاك كان به يستعتبون بلورتنتي بأي لا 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 يطلب منهم الأدباء الرجوع لورتنيكي إلى ما يرضي الله ويرضي الله شنيدو بوهب أتاكو نيندي من كما وإذا رأى الذين ظلموا أي كفروا العذاب النار فلا يخفف عنهم العذاب ولا هم ينذرون أي يبهلون عنه إذا رأوا الله سبحانه وتعالى نيندي من دي وإذا رأى الذين ظلموا توني بكوي مومي بنغي كفروا هيفر بالعذاب ينغدا النار ييته فلا يخفف عنهم كهويتن تاكبه العذاب ينغدك ولا هم ينذرون بمن تاك يمحلون عنه اذا راوه بمن تاك حند ينغدك ولا بمن تاك بنغي بشكل ريته غيره وإذا رأى الذين أشركوا شركاءهم قالوا ربنا هؤلاء شركاؤنا الذين كنا ندعو من دونك فألقوا إليهم القول إنكم لكاذبون وألقوا إلى الله يومئذ السلام وضل عنهم ما كانوا يفترون وإذا رأى الذين أشركوا شركاءهم من الشياطين وغيرها قالوا ربنا هؤلاء شركاؤنا الذين كنا ندعو أي نعبدهم من دونك فألقوا إليهم القول أي قالوا لهم إنكم لكاذبون في قولكم إنكم عبدتمونا كما في آية أخرى ما كانوا إيانا يعبدون سيكفرون بعبادتهم الله تبارك وتعالى وإذا رأى الذين أشركوا فبين نيند دارغال حوتان بالفي بينجي هاندي لب مبي او بكوتان نو شركاء او حوت تراب من الشياطين شيطان جي وغير ايت نمور قالوا بما ربنا جومرا وامن هؤلاء شركاؤنا الذين كنا ندعو بين منكم من لتينو من دون ديوا فنعبد من ديوا تبي من دونك غاي مادا قالوا بشكر لي ميرم بي القول كونغول ايان قالوا لهم بيبي ريواتي بغوميبي إنكم لكاذبون والله ونبي ونفوبي في قولكم كنقل مولون إنكم ونبي أبتمون ونديوين كما في آية أخرى ما كانوا بلتاك إيانا من يعبدون من ديواتا سيكفرون سيس بكفرة بإبادتهم ديوكي مبي وألقوا إلى الله يومئذ السلام أي استسلموا لحكمه وظل غاب عنهم ما كانوا يفترون من أن آلهتهم تشفع لهم الله سبحانه وتعالى وألقوا إلى الله شكني هرارني عند من كره الله شندو السلام أي استسلموا بجوفتني لحكم إكيتا ماكو وظل أنهم غاب أنهم ويرنك أتشبه ما كانوا كبالتي يفترون بكسطو من أن آلهتهم لب مبه تشفع لهم شيطان توبه الذين كفروا وصدوا عن سبيل الله بدناهم عذابا فوق العذاب بما كانوا يفترون
ويوم نبعث في كل أمة شهيدا عليهم من أنفسهم وجئنا بك شهيدا على هؤلاء ونزلنا عليك الكتاب تبيانا لكل شيء وهدى ورحمة وبشرى للمسلمين. بارك الله. الذين كفروا وصدوا الناس عن سبيل الله أي دينهم زدناهم عذابا فوق العذاب الذي استحقوه بكفرهم. قال ابن مسعود أقارب أن يابوها كالنخل الطوال بما كانوا يفسدون بصدهم الناس عن الإيمان. الله تبارك وتعالى الذين بين كفروا كفروا فهن باو هورا غوبو ببس دي وسد بيبدي الناس ان سبيل الله لا ولا الله شنو دينه دين مورم زدناهم من ميزان بعذابا ينغدا فوق العذاب لو ينغدا اي الذي استحقوه من قبل كنينهم بكفرهم بهفر بكو. قال ابن مسعود ينغدا كا اقارب من جهه ان يابها ليو جهه ديدو ني مورم كن نخل بنا دبينو جادي وال جود بما كانوا بسبب كوم لاتينو يفسدون منته بسدهم الناس فداغو مبيمبه عن الإيمان إيمانك. واذكر يوم نبعث في كل أمة شهيدا عليهم من أنفسهم هو نبيهم وجئنا بك يا محمد شهيدا على هؤلاء أي قومك ونزلنا عليك الكتاب القرآن تبيانا أي بيانا لكل شيء يحتاج إليه الناس من أمر الشريعة وهدى من الضلالة ورحمة وبشرى بالجنة للمسلمين الموحدين. الله سبحانه وتعالى واذكر سفتر عن النبي صلى الله عليه وسلم يوم نبعث جنة من أمتا من كل أمة كل أمة تعرفوا شهيدا شهدوا أن وجو عليهم دوما من أنفسهم كوي مبي هو نبيهم كنوني أن وجو مبي وجئنا بك من قدني من قد أن بويا محمد شهيدا شهدوا على هؤلاء دوبي أي قوم كيم بمارة ونزلنا من جبني عليك دومار الكتاب دفتر القرآن قرآن رده تبيانا وانجنور بيانا وانقرم لكل شيء كلهون يحتاج إليه الناس من مكتته من أمر شريعة في شريعة وهدى كيرا لكند من الضلالة مجره ورحمة لهن وبشرى نسيو بالجنة الجنة للمسلمين أي الموحدين وجول بهند وودن بألا شريد وودن بألا شريد. إذن اندر فهر آيكا درع بجول به نا وشيد ألين هند جم ديت وود كلمة جدي بانغاي إن شاء الله. نعم نعم تفضل تفضل نعم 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 تو اندو تو ان بي مصدريه ما يعني ان بفعل جواري منفو دكتر المصدر يعني نعم غترين دون مصدر اخذ ياخذ اخذنا او اتخاذا نعم تو مفسر بو اندو كلمة الغرنغول باو من تفسير أن من نعم. إذن كلا المعنيين مقبولتان معنى جمال إذن فو جبهة دي أيضا من مفسرة أي أن مصدرية فو نقام أن كم كرفة جي مصدرون أن لن إذن كي أن مصدرية لو كنغا أن من بفيديو الغرنغول باو من فو أسلي دون ورتر مصدر نعم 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 الله سبحانه وتعالى سن نريون ودي بي مرابي بي مربي هندي اتواتا قدنون هندي ورم مريم بي آدمين مثلا وهو أجو دماغ وحكا بين من جواتا ولا هم ودروا إذن دين كم تبني ونندي دواتا هير دنيا دليل أقلي بميتا دليل نغا حكيلو hande onon haabi be adama ma on andi goddo to mari hunde mari goddo o ho ata hakke ma ko no hokka wayago en andi ni man do eno ko yoro ton hande labbi di Allah tagi bi on kanji bo wodi ko di mari
نعم نعم النخل اللي بينوجي الزبيب بو إنا بوجي جوردي إنا بوجي تنجوري ورتا زبيب ها الخل فينيجر مبلتو ونكي نعم ورتا فينيجر مبلتو ولا ويكري هامور وناي دغاكي نعم نعم والدبس دبس مجرم بيغتها ديبينوجي دبس اي نعم ايوه فضل منصور مختم شنيدو سنوني غم ايوه نعم عليكم السلام نعم نعم يعني مثلا دو دمدمي عبد الممنوع يعني يبدل من بدل من نعم نعم ايه اخرس كم اب كم كم ايه سم بكم ام فهم لا يرجعون سم من انت نعم ايوه اب كم فهو بموكاجو او ننتا او بو ولواتا نعم اخرس كم نعم ايوه نعم تستخفون هذه نور تور رول بكوي مثلا to goddo be laymaru o yahan jahangal o wawan ronda go laymaru ndu yaada be maru amma suudu kan ay wawata ronda go naam idan do bo der neemaaji di Allah wadi nyobbandu yaada ha mari fu ya wa itanu warana sawalo naam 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 wa mata an embel kinari ilahin ha wakkati yani ha hunde man haadata dum hein kam gaya ni intihaul gaya be biata hem pidi go gaya مثلا مثال اودي كريدي ناويان الهين ار ايونا ايونون سيتو كريدي من تيمي ناهين من ودي يو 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 نعم كدروي بنا سلكي عندي سلكي را اه سلكي نعم سلكي دم هوندي نبي بورنوتو نو كوي بادي غودو بي كافاهي كافاهي من باتي دينتا غام دم جامدي شروك kan woodi ko ɓe gatta ɗo hoore ɗo man kam woodi no ɓe mbiyata ɗum e woodi koɓe gatta ɗo ɓanndu jawsan bo noon ɗum limse ɓe ɓornoto ko ɓe peƴƴi nam ɗum noon ha zaman men ɗo bo antibal nam o goɗɗo mawɗo a yiimo wurtake fou a yiyan ɗo ɗo mawni assé na ɗum wiɓɓere ma ko antibal on fof cartes wari mo heɓatamo nam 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 faddal suufu ko woni suuf yani e gasa bali nam asas alkoji yani citaro tafi jero en biyan asasul masjid dum hande ko be gatta arish ko be gatta dangde yani ayaki do imma ha der kose jeri ngoni malla bu halade malla bu ha ko bibbe adama ni bata wala dankino nyaaki ngara nam nam نعم نعم بلا تاكي بمونيا نعم او بلا تاكي هندي اكيبا هندي اوبا يردا
الرحمن الرحيم. باب وصول الثواب الصدقة للميت إليه. نعم. بسم الله الرحمن الرحيم. دربي جلبي. وي باب هند يرتاغو برجاري صدقة مايرو. ولا سكو ان النبي ادم اجولو تورون سومي ورون عمراني دي فيره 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 نرني دي جمان ان اندي دودين غو هاندي صدقه نرني دي جمان هاندي و انن غو سارو ان مودو ولا سكو بي ادم اجولو هر سومي و انن سارو ان مودوم بي وران غو بي صدقه كدي هاندي حكيم حديثول كلن غولن اسي صدقه دوم دو يوتتو بي ادم اجو مايرو يوتتو بي ادم اجو مايرو ان دي فقط حكه سارو imma o juldo imma o geto imma o kefero hakke mako to geto en andi hakke mako to mayro en andi hakke mako to juldo en andi hakke mako hande to tampudo en andi hakke mako to lafudo en andi idan to o mayro hakke mako ndikka tiftoren hakke saroji meden der lewru sumayen wudo badima on finditinan bi adamajo siftora saro mudum endamo be ko wawata na قال حدثنا محمد بن عبد الله ابن نمير قال حدثنا محمد بن بشر قال حدثنا هشام عن ابي عن عائشه ان رجلا اتى النبي صلى الله عليه وسلم فقال يا رسول الله ورني النبي جميل صلى الله عليه وسلم وي النبي جو ان امي افتلتت نعم دادراو ام هندي نفس ماك امينامه نعم ولم توصي ايه دادي راو او وساكي وساكي وادنها لو تكلمت تصدقت نعم دادي راو ام امير انه يكا هنديني او ولغنو كم دا هكنو صدقة دا هكنو صدقة نعم افلها اجر ان تصدقت عنها او دي مرجارينا تبي هكني مصدقة مين بيدو قال نعم النبي صلى الله عليه وسلم يمونا النبي صلى الله عليه وسلم يمو awo di mbar jari ta warani mo wala seko hakke saro hakke dada uran hande hakke baba wala seko annabi sallallahu alaihi wasallam de goddo jami mo o wiru ummak den o waddi babi raw na'am idan hakke dada uran hakke baba wala seko ngam en andi torra dada uran torra baba do kam hunde on tabitinde hakala julbe fu hakke saro o geto en andi hakke mako ko o mayna bo bi adama jo jundo sifran mo la sakko ma bana lewru nder suma latinu lewru subanu hande wakkati cubaado mo Allah tino subani en yottine nder lewru ndudo odo sahabo jo odo wari o jami annabi sallallahu alaihi wasallam wi mo yo he anan mo idan to he animo do kanjum be biata en al ibratu bi umumi lafsi la bi khususi sabab na jam do o tan kala moy fu to warani hande be anni lamga warani hande arto a sharo saro en mudum dum man do dum yottoto be e dum der hakke mabbe bo haabiibe en yehbe en andi hakkeji mabbe duddi der maaji bi adamaaji wadanan e istinfar wari ha sunan annabi sallallahu alayhi wa sallam wi goddo be bangta dum daraja ha aljanna o jama dum tokkimi dum allah tabaaraku ta'ala nila malaa'ika en biyamu bistighfari waladika lak biya wadan ma istinfar biya wadan ma istinfar kanjum daraja maada ka ka bangta ha aljanna idan nun hande sadaka bo yotto to saro bal der hande wo inan go saro sonago soba en ma sonago soba en ma ko non nana ha mere be non biya soba baba na soba bingel lakin dum goddo latake no soba jo saro goddo hani wo inanamo hani wo inanamo ko latti saro wan mayna do na e kral li bare kan golde واحد طيب اذا نكتفي بهذا سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا انت صف نعم نعم